ایہا مہربانی کرائے، ہک تاں ٹھنڈا پاݨی نہ پیاں پلائے۔ تہاݙی ہے نہیں نکلی۔ ٻیا پتر نوں پیار نہ کرائے۔ متاں کہیں دے پاسے نال دھپاں تے جیوݨ والی ہئی ٻیٹھی ہووے۔ حوصلہ بھائی مظہر، اللہ اکبر۔ تے جݙاں تہانوں پتر چاہے ریڈی ہے، ٻہوں روندی ہے۔ تے رو رو کے آہدے، وݨ مائی، اپݨا پتر مینوں ݙینی؟ توں میݙے اصغر کوں رو گھننا۔ رو کے آہدے، میں تاں او رباب ہاں، نہ میں رڄ کے چایا ہے، نہ میں کھݙایا ہے، میݙا تاں ٻولی وی نہیں ٻول سڳدا۔ متاں یار تہاݙے تے میݙے وچوں کہیں دی زندگی دی آخری مجلس ہو، کہ زندگی دا پتہ لالا۔ میرا مرشد، میرا پیر جی، بابا ظفر شاہ جی، کوئی پتہ کونی نا۔ ہک دفعہ میݙو ݙیکھو۔ آؤ اٹھیو میرے ٻچیو، آؤ میں تہاکوں لوری سݨواواں، صدقے تھی ونڄاں۔ دھپاں تے ٻہݨ آلی، میکوں ہمت ݙیویں۔ میں انہاں تک لوری باقی 4 منٹ سݨوا گھناں۔ ہائے میں صدقے تھی ونڄاں، قربان تھی ونڄاں۔ ہاں بھئی، ایکوں ممبر نہ سمجھو۔ چلو سمجھو چا غریب حسین دا جنازہ۔ آ سمجھو چا، سمجھو چا جنازہ۔ متاں ایہا 5 ربیع الاول تیری آخری زندگی دی مجلس ہووے۔ ہائے تاں تیرے واسطے چے۔ ہائے میں صدقے۔ میں صدقے تھی ونڄاں، قربان تھی ونڄاں۔ اچھا، میں صدقے تھی ونڄاں۔ ہائے، ممبر نہیں، غریب حسین دا جنازہ ہے۔ ہکا مہربانی کرو، اپݨی ہے جنازے تک پہنچاؤ تے میں لوری شروع کر ݙیواں۔ اجازت ہے، میں ویݨ پڑھاں چا۔ اوکھا ویݨ ہے، بڑا ݙکھا جیہا ویݨ ہے۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹی پئے ڳئی۔ اللہ تیرا بھلا کرے، تیری زندگی دراز ہووے، گرمی وی وݙی ہے، پر تیری زندگی ہووے تے سوہݨا ٻیٹھا رہوݨا۔ ہک ڳالھ ضرور کریساں بابا ظفر شاہ جی، جیویں ݙاہویں آلی ݙیہاڑ تہاݙا مرشد حسین رنا ہے، اونج تہاݙا مجمع نہیں رنا۔ ہک ارمان دی ڳالھ ہے، تیݙا پیر رووے تے مرید کیویں نہ روون۔ غریب حسین رو رو کے ودا آہدا، میݙا سوہݨا اللہ، پتراں باجھ نبھ ویسی، شالا بچ پووے لا الہ کربلا۔ اللہ بھلا کرے، اللہ بھلا کرے، اللہ بھلا کرے۔ یار زندگی ہوسی تہاݙی یار۔ حوصلہ میرا بابا، میں بسم اللہ کراں۔ بابا ظفر شاہ جی، بندے ڈیراں تے ٻہہ کے آہدن میں بڑا شیعہ۔ بندے اے سی روم وچ ٻہہ کے آہدن اسی بڑے مومن ہاں۔ مجلس مک ویندی ہے، چاہ پی کے، پاݨی پی کے آہدن اسی بڑے مومن ہاں۔ میں منداں ڈیرہ غازی خان دا وݙا مجمع ہے تے وݙے مومن ہو۔ توں جو وݙا مومن ہے، میں تیکوں حسین دے علی اصغر دی غربت سݨوینا، کیا توں اپݨی ہائے ݙے سڳدا ہیں؟ علی اصغر واسطے ہائے ݙیویں تاں میں تیکوں پہلا پہلا جملہ سݨیندا پیاں، کربلا اودا میدان ہئی، قاتل 36 سالاں دا۔ میں راضی ہو ڳیا بھائی، میں راضی ہو ڳیا لالا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، میں من ڳیا، تساں ہائے ݙے ݙتی ہے۔ یار قاتل 36 سالاں دا ہاوی، بابا مینوں معافی ݙیویں تے مقتول 6 مہینے دا ہے۔ ہتھ نہ ٻدھ، میری مجال ہے، جیڑھی قسم آکھے چا ݙینا، قاتل شراب پیتا ہویا ہئی، مقتول 3 ݙینہاں دا تسا۔ مجلس نہیں کربلا ہے۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ نسل برباد تھیوے حرمل کمینے دی۔ آکھو آمین۔ ایں او تیر چایا جیڑھا جنگل اچ حیواناں کوں مریندا ہے۔ ݙکھائے میݙے پاسے بندے ٹر ویندن۔ اساں ٹر ونڄݨا ہے۔ اساں سارے مومناں علامہ ناصر شہید تک پہنچݨا ہے۔ انہاں اتھاں نہیں آوݨا، اساں انہاں تک ونڄݨا ہے۔ متاں تیری تے میری زندگی دی آخری مجلس ہووے۔ علامہ صاحب دا جملہ میݙے سامݨے آ ڳئے، نیٹ تے او وی مجلس موجود ہے لاہور آلی۔ میں ویݨ پڑھا اے، جملہ پڑھا تے مجلس میری ونڈے دی مک ڳئی۔ ڈیرہ غازی خان دا وݙا مجمع تے لائیو چلدی پئی ہے۔ حسین دا ذاکر ہاں، ساری زندگی تیری منت نہ کریساں، اڄ منت کریندا پیاں۔ علامہ صاحب دے جملے دی قدر کریں چا۔ شہید ملت علامہ ناصر عباس ملتان آلے، او آہدے رہندن، شیعو، نسل برباد تھیوے حرمل دی، اوں ویلے تیر مارا ہے، جیڑھے ویلے حسین ٻچڑے دا منہ پیا چمدا، او بعد اچ ماریا، زندگی دا چھیکڑی ماتم۔ ہائے ہائے۔ چلو پیار کرݨ ݙیوے ہا، زندگی دا آخری پیار ہے، پیو کوں منہ تاں چمݨ ݙیوے ہا۔ جی بسم اللہ کراں، ولا تیر ماریا، جیڑھے ویلے غریب حسین پتر دا منہ پیا چمدا ہئی۔ اسے جگہ تے امام زمانہ دا فرمان ہیوے۔ حوصلہ بابا ظفر شاہ جی، تیرے آنسوآں دی قسم ہے۔ اسے جگہ تے امام زمانہ دا لالا فرمان ہے۔ امام پئے فرمیندن، میݙا سلام ہووے اس معصوم تے، ذبح من الاذن الی الاذن، یا شیعہ نہ سݙاویں یا امام زمانہ دے فرمان دی قدر کریں۔ امام پئے فرمیندن، میݙا سلام ہووے اوں صغیر تے جیڑھا اس کن توں لے کے اس کن تئیں ذبح ہو ڳیا۔ کڈھے پتر نوں چا کے آہدا وے لال، پاݨی پی گھدئی۔ لال آہدے بابا مینوں ݙسیا، میری ماں تے راضی؟ ہائے نصیب ہووی، ہائے نصیب ہووی۔ مومناں دی دھی ہے، رب ڄاݨے کتھوں دی ہے۔ آنسو ݙے گھنو، رو رو کے آہدی کھڑی ہے، مولا دا ذاکر، میݙا بھرا کوئی نہیں۔ لوری سݨا، او میں بھرا منگے۔ کے بݨ ڳئی ہے یار؟ اے کے بݨ ڳئی ہے یار؟ حسین کٹھے پتراں نوں چا کے خیمے آئے۔ ایں ٻچی دی وجہ توں میں لوری پڑھݨا چاہنا۔ ہو سڳدا ہے جو مجلس سئیں مک ونڄے۔ ایں ٻچی دی خاطر میں بھرا منگݨا ہے۔ او کھوائنے حسین کٹھے پتراں نوں چا کے خیمے آئے۔ بی بی رباب موئے پتر دے منہ تے منہ رکھے۔ رنیے تے رو کے لال ارمان ݙتائی، اے ڳل ہے۔ حسرت ہے تیکوں زہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھݙیندی میں۔ حسرت ہے تیکوں۔ گرمی ݙاڈھی ہے، کوئی بندہ مر ویسی۔ بس سارے ماتم کرو، سارا ڈیرہ غازی خان سر دا پرسہ ݙیوے، سارے ماتم کرو۔ جنہاں دے ہتھ ہن سراں تے مارو، رو ڳیا دلال ارمان ݙتائی آ ڳل اے۔ حسرت ہے تیکوں زہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھݙیندی میں۔ ایہا ڳالھ جگر کوں کھا ڳئی، میݙے سارے ماݨ مکا ڳئی۔ لوری دی رت وچ مارا ہے، میکوں اصغر ڈھیر پیارا۔ تساں سوہݨے ٻیٹھے روندے وے، بی بی رباب اچی رنی ہے، رو کے دلال میݙا سلام ہووی، اماں کتھاں وینی ہے؟ بی بی ماتم کر کے تے کیا ݙساواں؟ میں شام ونڄݨا ہے، بابا کریم وے اکبر۔ نکے نکے ٻالاں کوں روندا تاں ݙیکھ جا۔ حوصلے نال، حوصلے نال، ہتھ نہیں ٻدھݨے۔ پڑھدا علی اصغر۔ جنہاں دا پتر کوئی نہیں، جنہاں دی اولاد کوئی نہیں۔ ہا ہا ہا۔ مومن اوکھی ڳل کیتی ہے، رو کے ݙے ناہید عباس پنڈال نوں ݙسا، دین اوکھا بچا ای۔ دین دے تے حسین دے علی اصغر جیہے ٻچڑے لڳے نہیں۔ میں بسم اللہ کراں، میری مجال، جیندا جیندا پتر کوئی نہیں، جیڑھا بے اولاد ہے بندہ ہتھ کھڑا کرے یار۔ اوئے، ڈھیر سارے مومن ہو یار۔ منگدے میں پتر، پنڈال کوں آکھو ہائے کرے تے میں پتر منگاں۔ آؤ سر چاؤ ݙکھائے میرے پاسے۔ غریب حسین، اے پہلا غریب ہے کربلا دا، جیندے سڄے ہتھ تے پتر دا جنازہ ہے۔ کونی وے ٻیٹھے، کونی وے ٻیٹھے۔ سڄے ہتھ تے، ہائے میرا اللہ، پتر دا جنازہ ہے، کھٻے ہتھ نال حسین قبر بݨائی ہے۔ میں ہک نقشہ بݨینا بابا ظفر شاہ جی، ہو سڳدے ڈیرہ غازی خان دی مجلس مک ونڄے۔ قرآن دی قسم، قیامت دا ویلا، قبر بݨ ڳئی۔ ہݨ قدر کرے بھائی۔ ولایا وے میں ول آیاں۔ حسین پتر کوں سمایا ہے۔ دھپاں تے ٻہݨ والی ہمت ݙیوے۔ اے تاں کوئی کربلا بݨ ڳئی ہے۔ اے پتر سم ڳئے۔ حسین ریت ݙیندا آیا ہے۔ ݙیندا آیا ہے۔ حوصلہ کرائے۔ کوئی دل دا مریض ہووے تاں اٹھی ونڄے، اوکھی روایت ہووے۔ ریت ݙیندا آیا، ݙیندا آیا، سینے تے ریت ݙے گھدی سی۔ ہائے میں مر ونڄاں، جݙاں علی اصغر دا نکا جیہا چہرہ بچا ہے۔ او یار، جیݙا وݙا صابر ہا، حسین۔ چا کیتی ہے۔ رو رو کے آہدے، میݙا سوہݨا اللہ۔ میݙی غربت ݙیکھ اللہ، کیکوں سݙاواں میں، اصغر دے چہرے تے کیویں ریت پاواں میں، میݙی غربت ݙیکھ اللہ۔ ہاں بھائی، ہاں بھائی، اوں ویلے روسو جݙاں مجلس مک ویسی، میں بسم اللہ کراں۔ بابا ظفر شاہ جی وݙے بانی ہو، بڑے سید ہو، میکوں ٻول کے ݙسو، غریب حسین جو دفن کیتا، مسلماناں سمݨ ݙتا ہے؟ بابا آہدے نہیں سمݨ ݙتا، وت ہویا کیا ہے؟ نیزہ کوں چا